بتي بغرو تمسيت بتي بغرو كبر شتو يكبر ردوسي الصبر بقلبي خاف مغلا سفر يسوس مغلا سفر بكا مغلا سفر سلام كريستوس يبزح لكم أقول لكم عالم زلهم حاوهم أقل يوناس هيلي زي أبشر كم تزحلفه نعسران 5 عامتات أما زور عالم نبوزحات نبرخ الزجبرنا كم رأسنا زي كونه كاوز خونه منشنا نغدحو منشي يسوس خونه حجون نعدمينا لا تتعه ندالم لمه كنت مزمور داويد قدامي معرفة صحيح زلو تلعب جنب بحر زلا أم تخلي كافت ما يندوسلت قصلا زي رجف فريال ما بجزء تهد እግዚአብሔር መዝሙር ብለይቲ ይህቢ ኢሉ ጽሑፍ መዝሙር ሓደሽቲ ናውኻትኩም ክለቅሪና ብጸጋ ብምሕረት ብፍቕሪ ተሰነየ መዝሙር ይፍቕሪ ኣምላኽ ዘንቲ መዝሙር ናርዶሰይ ትብል ሓዳሽ መዝሙር ኣብ ዝቐረባ መዓልታት ከም ብሓድሽ እንደገና ክሊፕ ሰሪሕና ንለቅ ኣለና ተባረኹ ንሱ ጥራይ ኣይኮነን ብዙሕ ሓደሽቲ መዛሙር ክህልወና እዩ ናይ ቀደም መዛሙር ካ ክንሕድስ ወይና ኣብ ዩቲዩብ ዳኣትኹም ብኩሉ መንገዲ ኣገልግሉና ምግባር ላይክ ብምግባር ኩሉ ነገራት ማለት እዩ ልዕሊ ኩሉ ተጠቀሙ